أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام عليك زين الأنبياء. السلام عليك أتقى الأتقياء. السلام عليك أسفى الأسفياء. السلام عليك أزكى الأزكياء. السلام عليك من رب السماء. السلام عليك دابا بلا انقضاء. السلام عليك يا حسن التفارد. السلام عليك يا كهفا ومكسد. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام عليك أحمد يا محمد. السلام عليك طه يا ممجد. السلام عليك أحمد يا حبيبي. السلام عليك طه يا طبيبي. السلام عليك يا مسكن بطيبي. السلام عليك يا عون الغريب. السلام عليك يا ماحي ذنوبي. السلام عليك يا جاري الكروب. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام عليك يا هادي الهداة. السلام عليك يا دحر العصاة. السلام عليك يا حسن الصفات. السلام عليك يا ذا المعجزات. السلام عليك يا داعي الفلاح. السلام عليك يا ركن الصلاح. السلام عليك يا نور الصباح. السلام عليك يا زين الملاح. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. السلام
الغمام السلام عليك يا نور الظلام السلام عليك يا مبري السقام السلام على المولى بالغمامة السلام على المشفع بالقيامة السلام على المتوج بالكرامة السلام على المبشر بالسلامة الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله السلام على الخليفة منك فينا أبي بكر مبيد الجاهدين كذا عمر أمير المؤمنين وذي النورين رأس الناسكين كذاك علي سامي يقينا السلام على صحابك أجمعين وآلك كلهم والتابعين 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 الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله. اللهم صل وسلم وبارك عليه. بسم الله الرحمن الرحيم. سبحان العزيز الغفار الحليم الستار الكريم الجبار الواحد القهار ذي الكبرياء والعظمة والجلال والبهاء والقدرة والكمال الصمد البديع الذي اختار إظهار آثار أسرار أنوار مصون مكنون ترة تاج مجد النبوة والفخار بإيجاد طلعة نبيه محمد المختار وبسط موائد عوائد الزوائد فوائد قلائد المنن والاستبصار في أعناق أولي الأبصار واستخرج جواهر زواهر ظواهر بواهر قواهر الإنذار بإظهار برهان إنسان من أشرقت بأنواره الأقطار وبين حقائق دقائق رقائق طرائق سبل الهدى والأنوار بجمال كمال الهادي إلى دار القرار وكمل صعود بأشرف مولود وشرف به الآباء والجدود وأخذ له العهود على خواص الجنود في سالف الدهور والأعصار نبي رحمه الله به العالم وجعله للأنبياء والرسل الكرام خاتم ووجبت له النبوة قبل خلق آدم عليه الصلاة والسلام أنعم الله به علينا غاية العنام وأوجد نوره قبل خلق آدم عليه الصلاة والسلام ب2000 آب وكان نوره يسبح الله الواحد القهار وتسبح بتسبيحه الملائكة الأبرار فلما خلق الله تعالى آدم عليه السلام انتقل ذلك النور إليه وصار محفوظا لديه وروي أن آدم عليه السلام لما فتح عينيه رأى على باب الجنة مكتوبا لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال يا رب من هذا الذي قرنت اسمه باسمك فقال الله تبارك وتعالى يا آدم هذا من ولدك أبعثه آخر الزمان ولولاه ما خلقتك ثم لما هبط إلى الأرض قال يا ربي بحق هذا الولد اغفر لهذا الوالد فتوسل به آدم إلى الله لجا فرجا من أمره فرجا
فجعل الله له مخرجا. وكان نور نبينا محمد صلى الله عليه وسلم في صلب نوح في السمينة فسلفت فقطعت بحارا ولججا. وكان نوره في صلب إبراهيم عليه الصلاة والسلام فصارت النار له بردا وسلاما وببركته نجا. ثم لم يزل ينقل من الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة، إلى أن أخرجه الله من بين أبويه كاملا مكملا معظما مبجلا مشرفا مفضلا، آخر الرسل أولا، والأحبار به أخبرت، والرهبان به بشرت، والهواتف بذكره هتفت، والأقطار بأنواره تشرقت، وظهرت قبل مولده العجائب واشتهرت الغرائب، ورميت الشياطين من السماء بالشهب الثواقب، وانبرج صبح الحق وبطل ما كان يعمله كل كاذب. فلما حملت به أمه آمنة كانت من مشقة الحمل آمنة، ولم تجد لحمله ثقلا ولا ألما، وكيف لا وهي حملت بمن شرف الأرض والسماء. ثم لما آن ظهوره إشراق الكون بنوره ومضى لها من حملها مدة يسيرة وعينها ببركاته قريرة، أتاها آت في المنام وقال لها يا آمنة إنك قد حملت بخير الأنام شمس الفلاح والهدى، فإذا وضعته فسميه محمدا. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. نبي சாதி உம்மிதமைக, தூதர் சாதி உம்மிதமைக, அன்பர் சாதி உம்மிதமைக, அல்லாஹ் அருள் உம்மிதமைக. அஷ்ரகல் பத்ரு அலைனா ஃபஹ்தஃபத் மின்ஹுல் புதூர், مثل حسنك ما رأينا قط يا وجه سرور. பூரண சந்திரன் எங்களிடை பொலிவாய் அந்நாள் உதித்தெழுந்த காரணத்தால் பிற முழுமதிகள் கவினார் ஒளியில் மங்கியதே. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். மிஸ்ல ஹுஸ்னிக மா ரஅய்னா கத்து யா வஜ்ஹ சுரூர். பூரண சந்திரன் எங்களிடை பொலிவாய் அந்நாள் உதித்தெழுந்த காரணத்தால் பிற முழுமதிகள் கவினார் ஒளியில் மங்கியதே. மங்களம் தவழும் திருமுகமே மாண்பார் தங்கள் எழிலை போல் இங்கிதமாக எதனையுமே என்றும் நாங்கள் கண்டதில்லை. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். அன்த ஷம்ஷுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி, அன்த யக்ஸிரு வவாலி, அன்த மிஸ்பாஹு சுதூர். பகலொளி சூரியன் தாங்களன்றோ, பௌர்ணமி நிலவும் தாங்களன்றோ, உகப்பிற்குரிய நல்லொளிக்கெல்லாம் உன்னத
உன்னத ஒளியும் தாங்களன்றோ அஞ்சுக மருந்தும் தாங்களன்றோ அருவிலை உயர் பொருள் தாங்களன்றோ நெஞ்சங்களில் படர் இருளகற்றும் நித்திய விளக்கும் தாங்களன்றோ حبيبي يا محمد يا عروس الحافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين سير அன்புக்குரியவரே சிறப்பாய் புகழப்பட்டவரே இருளகாமிரு மணவரைக்கும் எழில் மணவாளர் ஆனவரே يا ممجد يا إمام القبلتين من رأى وجهك يسعد يا كريم الوالدين قولك صافي المبارك بردنا يوم النشور உறுதி செய்யப்பட்டவரே உயரிய தலைமைக்குரியவரே அருமையிருக்கு போலாக்களுக்கும் அன்பு தலைவர் பெருந்தகையே கண்ணியம் கமழும் தாய் தந்தை கனிவாயின்ற கண்மணியே புண்ணியனும் திருமுகம் பார்த்தோர் புனித பேரின ஏதுவரே தங்களின் தெளிந்த குளிர்ச்சி மிகும் தண்ணீர் தடாகம் மறுமையிலே எங்களின் தாகம் தீர்த்து வைக்க ஏற்ற நல்லிடமாய் அமைந்திடுமே والذنوب الموبقات أنت ستار المصابيح ومقيل العذرات இவையூட்டும் சிறு பிழைகள் யாவும் பொறுப்பது தாங்களன்றோ அழிவேற்படுத்தும் வன் பிழைகள் அனைத்தும் பொறுப்பது தாங்களன்றோ எம்மில் நிகழும் திங்களைத்தும் இதமாய் மறைப்பவர் தாங்களன்றோ நிம்மதி குலைக்கும் இன்னல் யாவும் நீக்கி விடுபவர் தாங்களன்றோ يا رفيع درجات غفروا عني ذنوبي واغفر لي عن سيئات நன்மையான செயல்களுக்கு நாடும் நேசர் ஆனவர் உன்னமிக்க பதவிகளை உயரச் செய்யும் உத்தமர் எண்ணில் நிகழும் பெரும் பிழைகள் யாவையும் மன்னீர் தருள் வீர சின்னஞ்சிறிய தீமைகளை சீராய் பொறுத்தருள் புரிவீரே مستجيب الدعوات رب ارحمنا جميعا بجميع الصالحات أهمية ரகசியம் அறிபவரே ஆடிய மர்மம் அறிபவரே அகமுணர்ந்திறங்கும் இறைஞ்சல்களை அன்பாயேற்று கொள்பவரே அனைத்து வகையில்
அருள்